لڳدی تیری؟ توں کیا کریندا ودا؟ ہیں؟ تیکوں آہدا میں کیا کریندا ودی ایندے نال؟ توں اڳوں پچھدا پئیں میکوں کیا کریندا پیا؟ بھیݨ دی کھدی جا پیا۔ میں تیکوں عاقل پور توں ݙیکھدا آندا پیا۔ کتھوں؟ میں تیکوں عاقل پور روڈ توں ݙیکھدا آندا پیا۔ توں کیوں اوکوں اڳے بلائی کھڑی تے کیوں ہتھ لیندا پیا ویں؟ کتھاں بھیا؟ میں تیکوں ݙیکھدا کھڑا، توں آہدا پیا کتھاں بھیا؟ توں اڳوں بکواس کریندا، میں تیکوں عاقل پور روڈ توں ݙیکھدا آندا پیا۔ ہیں؟ کون ہے تیری؟ بچی کوں بلائی کھڑے سہی، اڳے تاں اونکوں ہتھ اڳوں والا، اڳوں ہتھ لیندا آندے، ہتھ لیندا ودے اڳوں۔ بھیݨ کوں یا تیری دھی کہنی کہ ماں کہنی، کیا ہے؟ کتی دا بچہ کوں، اونکوں چھوٹی کوں موبائل ݙے تے چھوٹی کوں والا۔ اڳوں بلا تے نا، اونکوں والا ہتھ لیندا آندے موٹر سائیکل تے۔ سر پتہ نہیں۔ کوئی پتہ کائنی، چاتی ودے، اڳوں والا ہتھ لیندا ودے سویر دا۔ پیو چائی آندے بھی اونکوں مسلسل ہتھ لیندا۔ سر، ہیکوں کائنی پتہ، اساں ایندے پچھے۔ ساکوں تے شک پئے۔ کائنی، رشتہ دار کائنی۔ اڳے بلائی کھڑے۔ کتنی ٻالڑی کوں اڳے بلیندے کوئی؟ ٻال تے شودی موبائل چلیندی پئی سی، ہونکوں بچی، ہونکوں مطلب۔ اساں اتھوں ݙیکھدے آندے، ہونکوں ہتھ لیندا آندے پچھوں، مطلب او عجیب ہو۔ بھیݨ چودا، تیرے گھر ماں بھیݨ کائنی کیا؟ کیا ڳالھ ہے یار؟ ادھر کون ہے؟ یہ تیرا کیا لڳدا ہے؟ چاچو ہے۔ یہ سڳا چاچو ہے۔ یہ تیرے کیوں چاہتے آئے؟ جی، جی۔ سر، غلط ڳالھ ہے۔ جی، جی۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے نا؟ تو ساݙے مسجد نال۔ جی، جی۔ اچھا، یہ کون ہے بھائی؟ یہ رشتہ دار ہے۔ رشتہ دار کیا ہے؟ اچھا۔ ایندا گھر ڈاکخانے نال ہے۔ اچھا۔ یہ راجن پور دا ہے۔ جی، جی، ہاں۔ ہوندا گھر اتھاں گاݙی دی بستی دا۔ یہ موبائل کیندا پتہ؟ موبائل ہوندا ہے۔ یہ دیکھو موبائل پکڑائی کھڑا ہوں۔ میں ایکوں عاقل پور روڈ توں ݙیکھدا پیا۔ سر، بدتمیزی کے، بے غیرتی کریندا پیا کتا۔ اے ہݨ دی ڳالھ کائنی، اے کافی عرصے کنے کم کریندا پیا، کافی عرصے۔ انہاں نے ہمسائی ہے، رشتہ دار ہیں، کیا پتہ لڳے۔ اساں ایکوں عاقل پور روڈ توں فالو کریندے ہوندے پیوں۔ اچھا۔ اے بچی کوں پہلے پچھے بلایا، ولا اڳوں بلا ݙتا۔ ہیکوں اڳوں بلا کے دس۔ ولا ہتھ لیندا، عجیب حرکت۔ ہوں ٹائم the مسلسل ہتھ لیندا پئے۔ اچھا۔ ٹھیک ہے، ولا جیڑھا موٹر سائیکل کوئی آندے ہتھ، مطلب، اے سدھا کر گھندے، اے والا ہتھ اے فری کیتی پیا اپݨا۔ میں ہیکوں ہوں ٹائم the follow کریندا پیا، ولا اساں پہلے سوچے کہ جتھے ونڄ تے بند ہے ہیکوں پکڑیندوں۔ ولا میں کہ یار مسلسل ہوندے نے بدتمیزی کریندا پیا، ہیکوں اتھے ہی روکوں۔ کتی دا بچہ، تو تیکوں شرم کائنی؟ 15 تے کال کرو، 15 تے۔ کرو، کرو، کال کرو، 15 تے کر ݙیو۔ 15 تے کرو کال۔ کرو، کرو کال۔ اے ہݨ دی ڳالھ کائنی، اے کافی عرصے کنے ہوئے۔ او ٻی قوم، بچی کوں کڑیاں چھوڑیاں گھنا تے بھیݨ چودا توں، بندہ فائدہ چیندا پئی بچی دا۔ واہ، واہ، بدتمیز ہے۔ دلی دا پترا۔ خدا دا بندہ، تمیز سے۔ ماسٹر، یہ دونوں دے بھائی ہیں۔ سر، بدتمیزی دی کوئی انتہا ہوندی ہے۔ توں کہیں بچی غریب دی، توں جیڑھا مطلب فائدہ چیندا پئی توں ہوندا، ہوں ݙو چیزاں گھنا تے ہوں موبائل پکڑا ݙے۔ بے غیرت انسان ہے۔ میرے کوں شک پئے ایندے تے عاقل پور روڈ تے۔ اساں ایندے پچھے لڳ پیوں۔ ولا ٻالڑی کوں اڳوں آ تے نا، الائیڈ بینک کنے ولا اڳوں بلا، اڳوں بلا تے مسلسل ولا او کریندا۔ بھیݨ چود کتا۔ نہیں کہندے ویسے، ہوندے توں علاوہ توں کتھے نہ ویسے۔ ایندے بچی دے گھر والے اوسن ولا تیکوں میں چھڑیساں۔ ولا او ڄاݨے تے توں ڄاݨے۔ اے پکی ڳالھ ہے، اے نہ فرض سمجھ کے میں ادھر تیکوں چھڑیساں تے توں آکھسیں میں چابی گھن تے ویندا پیاں۔ توں بھیݨ چود کتی دا بچہ، تیرے بندے نا رن دے سامݨے کتی دا بچہ خسرے بݨ تے پئے ویندے۔ ہمت بچی کوں گولی ودی۔ دلی دا بچہ۔ نہ مار، نہ مار، نہ مار۔ بچی روندی کھڑی ہے۔ بچی اکھیاں لے چلدا پئے۔ او بچی شودی آہدی پئی میرے گھر والے کٹے پئے، ہݨ ایکوں اگر گھن آ، ہوں کوں کر کے آ۔ او کال کیتی آندے پئے۔ نہ، نہ، صحیح ہے، پولیس دے حوالے۔ ہاں، پولیس دے حوالے کرو، جیڑھا کرنا۔ میں تے چپ، چپ، گھر والے آندے نا، تے انہاں دے حوالے کرو، توں ٹینشن نہ کر۔ ٹھیک ہے؟ توں اپݨے ہندے گھر پریشان نہ کر۔ ہاں، او تے میں ایندے نال ویندی ہاں۔ ایندے نال ویندی؟ نہ، نہ۔ او بچی، او دا میں او چھوڑ دیاں۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ایندے گھر والے ٻالڑی دے۔ ہاں۔ ہاں، او پولیس۔